ڈاکٹر مالک بلوچ ءَ بلوچستان اسمبلی ءَ چہ واک آؤٹ کتگ۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ اسمبلی ءِ تقدس منی واستہ قابل احترام ایں۔ ڈاکٹر مالک بلوچ ءَ بلوچستان اسمبلی ءِ تقدس ءِ پامالی ءِ سرا ضیاء لانگو، زاہد ریکی، عبدالرحمن ءُ دگہ راہشوناں ترندیں رد عمل داتگ۔ اسمبلی ءِ رکنانی گوشگ ایں کہ ڈاکٹر مالک بلوچ ءِ داخلہ ءِ سرا پابندی جنگ لوٹی، داں وہدے آ پارلیمنٹ ءَ چہ معافی نہ لوٹی۔ ڈاکٹر مالک بلوچ ءَ بلوچستان اسمبلی ءَ چہ واک آؤٹ کتگ۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ اسمبلی ءِ تقدس منی واستہ قابل احترام ایں۔ ڈاکٹر مالک بلوچ ءَ بلوچستان اسمبلی ءِ تقدس ءِ پامالی ءِ سرا ضیاء لانگو، زاہد ریکی، عبدالرحمن ءُ دگہ راہشوناں ترندیں رد عمل داتگ۔ اسمبلی ءِ رکنانی گوشگ ایں کہ ڈاکٹر مالک بلوچ ءِ داخلہ ءِ سرا پابندی جنگ لوٹی، داں وہدے آ پارلیمنٹ ءَ چہ معافی نہ لوٹی۔